مجبور آ عاشق مجبور آ ڀل ڪيڏو به ڪنڌار هجي مجبور آ عاشق مجبور آ ڀل ڪيڏو به ڪنڌار هجي مجبور آ عاشق مجبور آ ڀل ڪيڏو به ڪنڌار هجي سونهن جو سلامي هوندو صنم جو سلامي هوندو ڀلي ڪوئي ڀوتار هجي مجبور آ عاشق مجبور آ ڀل ڪيڏو به ڪنڌار هجي مجبور آ اوهين ڇو ٿا مون کي سمجهايو مان ننڍڙو ٻار نه آهيان سڀ ڪجهه سمجهان ٿو پر لاچار آهيان. واھ چاچا واھ چاچا واھ. عاشق مجبور. چاچا السلام عليڪم. سائين وعليڪم السلام. چاچا ماشاءالله هي ته توهان ڪلام پيا ڳايو سائين غلام حسين عمراڻي صاحب جو مجبور آ عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي سونهن جو سلامي هوندو صنم جو سلامي هوندو ڀلي جي ڀوتار هجي واه چاچا واه چاچا معنيٰ ته ائين سمجھ توهان کي عشق صفا وڪوڙي ويو آ. وڪوڙي ويو آ سائين نڙي ناز جي لاء بس ٻولايون چون ته رڳو ڏسون ويٺا. اڇا معنيٰ نڪت ناز تون تمام وڏو پرستار. پرستار آهيان وڏو. معنيٰ ته چاچا توکي ڪيڏي آس اهي معنيٰ تون ڇا ٿو چوڻ چاهين ته معنيٰ نڪت جو جيڪڏهن آرٽ ڪائونسل ۾ البم ٿئي. اچي سائين هتي به مان ته پوء ڏاڍو وڃي جهومريون هڻان هي هو چوان. معنيٰ ان جو راڳ توهان کي آواز تمام گهڻو وڻندو آهي. وڻندو آهي سائين. چاچا هڪڙي توهان کي ڳالهه ٻڌائي ڇڏيان مان نگهت جي باري ۾. جي جي. نگهت ناز اسان جي سنڌ جي تمام سهڻي فنڪاره آهي. جي. تمام سٺي طبيعت جي مالڪ آهي. پر ايترو توهان کي چوان ٿو ته نگهت باقاعده جيئن مرد مائي هوندي آهي نه جي جي. ائين هوندي اٿو هر ڪنهن سان اخلاق ادب ۽ پنهنجي تڏي جي ۽ انشاء الله اسان کي اميد آهي ها سائين ها. ۽ هتي جڏهن به شو ڪرڻ آئي ته ان کي ضرور تو چونداسين ته توهان سان ملي. ها سائين پوء سائين توهان جي وڏي مهرباني سائين. ۽ من ائين سمجهه ته جي ڪيڏي دل تون ڇا ٿو چوڻ چاهين ڪيڏي دل خوش ٿي ويندي. وڏي دل ٿيندي سائين پوء سمجهو. واقعي؟ واقعي. معنيٰ تنهنجون اکيون سڪن ٿيون ته معنيٰ نگهت کي ڏسان. نگهت کي ڏسان. ماشاء معنيٰ توهان ڪيترا پرستار آهيو ان جا ڇا ٿا سمجهو؟ سائين اها مون کي خبر هوندي نه. اڇا. ها سائين ها. بس اسان جي مان وڏو مجبور آهيان. معنيٰ ان کي ڏسڻ جي لاء. ڏسڻ لاء ٻي مون کي ڪجهه به. نه ڏوهه ته هاڻي ظاهر آهي توهان هڪڙا وڏا آهيو توهان هڪڙا تمام وڏي ڏسڻ جي بس مان کي وڏي ها ۽ توهان هن جا معنيٰ شيدائي آهيو وڏا پرستار آهيو ائين چونداسين ته پهريون ماڻهو توهان آهيو وڏي عمر وارو جيڪو نگهت ناز جو وڏو پرستار آهي معنيٰ توهان کان وڌيڪ ڪو نگهت جو پرستار نٿو ٿي سگهي نه ٿيندو. اڇا هي اڳي جيڪو هتي آرٽ ڪائونسل ۾ البم ٿيو توهان وڏيون جهمريون پيا هڻو پويان ويهي پوء چاچا توهان اڳيان ڇو نه اچي ويٺو نگهت جي. بس اها ايتري ڄڻ ڪانه هوندي اسان کي. معنيٰ توهان چئو پيا ته مان پويان بيهي ڊانس ڪيان. ماڻهو گهڻا آهن ان ڪري نه ته پورو ڏس مان ويندو. اڇا معنيٰ هاڻي توهان جيڪڏهن لاڙڪاڻي اچي ۽ هتي آرٽ ڪائونسل ۾ ڪا به ڪمپني هن جو شو ڪري تون ڇا ٿو سمجهين ڪيڏي دل خوش ٿيندي. ڏاڍي دل خوش ٿيندي. پڪ هاڻي ان خوشيء ۾ هڪڙو ڪلام ٻڌايو نگهت ناز جي لاء ۽ ته پوء ته وهه واه ٿي ويندي. ان جي نالي ڪيو نگهت ناز جي نالي. ها ڪهڙو به هجي توهان کي ها ڪهڙو به ٻڌائي ڪهڙو به ٻڌائي ڪلام ان جي نالي ڪري هي نگهت ناز جي نالي آهي. ۽ ڀلا پرين توکي هيئن نه مناسب ڀلي ۽ ڀلا پرين توکي هيئن نه مناسب لاهي چٽ چريو ڪري لاهوت پاڻ ڪڍي وئين پوء هاڻي جي حبن هئي هو ته نه ڪجن هيڏيون او ڏاڍو ڏئي ته مون کي آزار ويو الا ڏاڍو ڏئي ته مون کي آزار ويو ڌاڙو دل کي هڻي دلدار ويو الا ڏاڍو ڏئي ته مون کي آزار ويو الا ڏاڍو ڏئي ته مون کي آزار ويو ڌاڙو دل کي هڻي دلدار ويو الا ڏاڍو ڏئي ته مون کي منهنجي دل آسي تنهنجي سڪا سڳو دل وسري نٿي ڏينهن رات رڳو الا ڏاڍو ڏئي ته مون کي آزار ويو الا ڏاڍو. واھ چاچا واھ ماشاءالله ماشاءالله دوستو جيئن ته مان توهان جو پنهنجو ڄاتل سڃاتل توهان جو پنهنجو دوست توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ مجو ۽ هي آهي اسان جي آرٽ ڪائونسل لاڙڪاڻه جو چوڪيدار چاچو چوڪيدار مشهور آهي ۽ وڏو جڏهن کان هي آرٽ ڪائونسل ٿي آهي ته چاچو چونڪيدار آهي رات ڏينهن اسان سان هتي موجود هوندو آهي سن جا ننڍا چاهي وڏا فنڪار فنڪاريون اسان جي هتي البم ڪرڻ اينديون آهن آرٽ ڪائونسل ۾ سڀن کي ڏسندو آهي ڏسندو آهي ليڪن سڀ کان پهريان چاچي جي پنهنجي دل جي ڳالهه تان ٻڌو ته هي پرستار آهي اسان جو سن جي تمام سنڌ جي راڻي سن جي بهترين فنڪاره نگهت ناز جو تمام وڏو پرستار آهي ۽ اسان جي دعائون ته انشاء الله الله ڪندو نگهت ناز جڏهن به لاڙڪاڻي ۽ شو ڪرڻ ايندي ته چاچي اسان عرض ان کي رکنداسين ته چاچي چوڪيدار جي چانهه ضرور پيئي. وڏي مهرباني. جيئي سنڌ.